بسم الله الرحمن الرحیم امانت بدلحت پمنس کی بروت بھی کچامات کچازان کو امانت پدی دنیا دو مخدو کی مخکار سن جما دستر گوخ کی پیرادی خوخی دیوڑی زما پاغ و سلام وائے سدہ اللہ پنامہ زان قربانہ بھی زمہ پر طول میں بھل سلام دے دام کلام دے چھ غلام دا طولی میں حاصل